بلوچی کلاسیکل شاعری ءِ بنگپ۔ نبشتہ کار ڈاکٹر غفور شاد۔ بلوچی کلاسیکل شاعری ءِ تہا چونائی ءَ ہما وہد ءُ جاورانی حساب ءَ ہر وڑیں بنگپانی سرا شعر پربندگ بوتگ ءُ شاعر ءِ سرا ہر وڑیں بنگپانی سرا شعر گوشگ ءَ ہچ وڑیں قید ءُ پابندی نہ بوتگ۔ ہرچی شاعر ءِ مارشت بوتگ انت، آئی ءَ درشان کتگ انت، بلے بلوچی کلاسیکل شاعری ءِ مزنیں بنگپ جنگی، عشقی، گاگیری ءُ ساڑائی انت۔ اشاں چہ ابید بلوچی کلاسیکل شاعری ءِ تہا ہما وہد ءِ راجی قدر، دود ءُ ربیدگ، شرک ءُ پال، دلیری، بہادری، جنگ، باہوٹی، بیرگری ءَ چہ ابید دگہ بازیں بنگپانی سرا شاعراں شعر گوشتگ۔ کلاسیکل بلوچی شاعری ءِ تہا بنگپانی باروا واجہ سید ظہور شاہ ہاشمی گوشیت، اے شعری لبزانک ءِ تہا ہما زمانگ ءُ لیکہ ءِ ردا ہما وہد ءِ زند ءِ ہر پلو ءِ سرا شعر گوشگ بوتگ۔ پہ درور اشانی تہا جنگی، مہر، ہجو، قصیدہ، حکایات، روایات ءُ واقعاتانی سرا ہر وڑیں شعر دست کپیت۔ البت ہما وہد ءِ حالاتاں دیما بکنے ءُ بلوچ ءِ تب ءُ میل ءُ راجی ربیتاں بچارے، گڑا جنگی شاعری ءِ سنگ چہ ایندگراں گران ءُ سنگین تر بیت۔ بلوچی کلاسیکی شاعراں گوں وتی سرڈگار ءُ چاگرد ءَ گوں سکیں مزنیں سیادی بوتگ۔ اے ہم راستے کہ 15می کرن ءِ بلوچستان ءِ وتی دور ءُ باریگانی ردا یک کسانیں دگنیائے بوتگ ءُ آئی ءِ شاعراں ہمے کسانیں دگنیا ءِ ہر وڑیں بنگپاناں وتی شعرانی براہ جوڑ کتگ۔ چوش کہ دگہ واقعاتاں چہ گیش آ دور ءَ جنگی واقعات گیشتر ءُ زیاتر بوتگ انت۔ پمیشکا چاکری دور ءِ شاعرانی گورا جنگی بنگپ چہ کلاں گیش دست کپیت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ تہا نہ ایوکا ہما دور ءُ باریگانی جنگ ءُ عشق یا دود ءُ رسم ءُ رواجانی سرحال دست کپنت، بلکیں اے دور ءِ شاعری یک حسابے ءَ وتی عہد ءِ راجدپتر ءَ بیان کنت۔ ہما راجدپتر کہ آئی ءِ تہا دروگ ءُ بے بنیں گپاں چہ زیات تچک ءُ سادگیں رنگے ءَ ہما وہد ءُ باریگانی واقعات گوشگ بوتگ انت۔ اے درگت ءَ واجہ مٹھا خان مری وتی یک نبشتانکے ءِ تہا اے ڈول نبشتہ کنت کہ اولی ادب چڑوئیں کوہنیں تاریخ ءَ بیان نہ کنت، بلکیں بلوچانی عادات ءُ خصائل، بہادری ءُ جنگ، دوستی، زند ءُ رسم، دگ ءُ دستور، سیالی، گستو، شرم ءُ ننگ، سخاوت ءُ مہمانداری، باہوٹانی سرا دئیگ، غرضے کہ اولی ادب سماجی ءُ اخلاقی زند ءِ ہر پہنات ءَ پیلوی ءَ پیش داری۔ تاریخ ءُ سماجی زند ءِ بیان چہ سوا کوہنیں ادب ءِ مستریں خصوصیت راستی ءُ حق گوئی ایں۔ اولی شاعراں ہرچی دلے کہ گوشتگ، بے رو ءُ ریا گوشتگ، نے کسے ءَ چہ تما داشتگ، نے ترس ءَ چہ کسے ءَ پرواہ کتگ۔ اے کلاسیکل بلوچی شاعرانی مزن شانی بوتگ کہ ہرچی کہ آہانی دل ءَ اتکگ، آہاں بے ترس ءُ بیم ءَ ہمے وتی گالانی تہا گال اتگ انت۔ نے کہ آ وہد ءِ سردار یا چاگرد ءَ اے حق بوتگ کہ آ شاعر ءَ را آئی ءِ گالانی بابت ءَ بپولیت ءُ جست بکنت۔ پمیشکا شاعر ءَ ہما کہ راست بوتگ، ہزاری دیوانانی تہا گوشتگ انت۔ انچوش کہ رند چہ لاشاریانی دست ءَ وہدے پروش ورنت، گڑا آہانی شاعر اے پروش ءَ پہ دروگ سوبین ءُ سوبمندی ءِ نام ءَ نہ دنت، بلکیں آ اے جنگ ءَ وتی براتانی پروش ءُ کوش ءَ گوں پراہدلی ءَ منیت ءُ راجدپتر ءَ تچک کنت ءُ گوشیت، رند نہ تتکاں گوں موزگی پاداں، داشتگاں لڈوکیں جنی ہداں، تل تل بوتاں چو واڑہی شاگاں، پر تئی دیما چو ریٹوا بیتاں، من وتی چماں ظاہرا دیستاں، من وتی چماں ظاہرا دیستاں، کشتاں تئی لاشاری تنک ریشاں۔ بلوچی کلاسیکل شاعری ءِ بنگپانی سرا گپ ءُ تران کنان ءَ پروفیسر صبا دشتیاری وتی کتاب گلکار ءُ چکنکار ءِ تہا گوشیت کہ بلوچی شعر ءِ اگاں بنگپی پہنات ءِ سرا گپ جنگ بہ بیت، گڑا ایشی ءِ سے رنگ مئے دیما کاینت۔ اولی رنگ و ہما انت کہ ما آئی ءَ جنگی یا ایپک گوشیں۔ بلوچی شعر ءِ بنداتی دور ءِ پربندانی رنگ ہمے بوتگ۔ ایشی ءِ دو مستریں شری ءُ الکاپی مارا گندگ ءَ کیت۔ یکے و آئی ءِ کسمانکی رنگ انت۔ بزاں کسمانک ءِ سرا، کسمانک ءِ سرجمیں گوناپ مارا ایشی ءِ تہا گندگ ءَ کاینت۔ کردار بینی ءَ بگر داں باہند بینی ءُ ندارگ بزاں منظر بینی ءَ ہر چیز وتی الکاپیں رنگ ءَ مئے دیما کئیت ءُ پدا مزنیں گپ اش انت کہ ایشی ءِ تہا برز جنگ بزاں مبالغہ نیست، انچوش کہ دگہ زبانانی چوشیں لچہانی تہا مارا گندگ ءَ کئیت۔ ہر چیزے راستیں نقش ءُ بت مئے دیما کاینت۔ اے حساب ءَ اگاں ما بلوچی ءِ جنگی لچہ ءَ دنیا ءِ ایدگہ ایپک لچہ ءِ دیما ایر بکنیں، گڑا بلوچی ءِ بالاد ہچ وڑا پٹک تر نہ بیت۔ دومی چیز اش انت کہ بلوچ چاگرد ءُ سماج ءِ ہمینکر دود ءُ ربیدگ انت کہ آنی راستیں رنگ ءُ گوناپ شری ءَ جاہ کیت۔ بلکیں بلوچ راجدپتر ءِ زانگ ءِ یک مستریں در ءُ وسیلہ یے ہمے جنگی شعر انت۔ ادا بلوچی شاعری ءِ بنگپانی باروا بازیں گپ شریں وڑے ءَ گیشیت۔ یکے وَ بلوچی شاعری ءِ جنگی بنگپ ءُ کسمانکی دروشم، دومی بلوچ چاگرد ءِ ہما دور ءُ باریگانی دود ءُ ربیدگانی ندارگ ءُ سیمی ہمے شعرانی تہا ہما وہد ءِ بلوچانی راجدپتر۔ اشاں چہ ابید بلوچی کلاسیکل شاعری ءِ دگہ بازیں بنگپ است انت کہ ماں کلاسیکل شعرانی تہا تچک ءُ الکاپیں رنگے ءَ بیان کنگ بوتگ انت۔ اے بابت ءَ واجہ مٹھا خان مری وتی یک نبشتانکے ءِ تہا اے وڑا نبشتہ کنت کہ عہدی بلوچی شاعری ءَ اگر ایرت نگاہی ءَ گوں گندئے تہ آئی لافا معیاری مواد ءِ یک گران بہائیں گنجے موجود انت۔ قدیم شاعری مارا عہدی زند ءِ سرجمیں رنگ ءُ گونافاں پیش داریت۔ کوہنیں شاعری ءِ بازیں سرحال انت، چو کہ تاریخی پیرا، عشقیہ داستان، قومی غیرت، ننگ ءُ جنگ، سیالی گسو، دراونداں گوں جنگ ءُ جیڑہ، باہوٹ ءِ خیالداری، گریوگ ءُ گزرانی سرا رحم ءُ ترس، مذہبی شاعری، قدرتی ندارگ، سماجی زند، راجی ءُ راہ ءُ راہبند وغیرہ۔ اے کلیں شریانی ہمراہی ءَ بلوچی کلاسیکل شاعری گوں فطرت ءَ باز نزیکی داریت۔ چوش کہ آ دور ءُ باریگ ءَ بلوچ ءِ زند پہوالی زندے بوتگ۔ آ انوگیں مشینی دور ءِ مشینی انسان نہ بوتگ، پمیشکا فطرت آئی ءِ ہر ساہکش ءَ ہوار بوتگ۔ اے شعر ءِ بنداں بچار کہ قدرت ءِ ندارگانی کجام ڈولداری ءَ درانگازی ءَ کنت، گوشئے زاناں مردم ہمے ندارگانی سیل ءَ چم ءِ وت کنگ ءَ انت۔ وش اتنت عہدی دور بلوچانی، مجلس ءُ دیوان ات امیرانی، سبز اتنت تل ءُ سنج اتنت تازی، کرد اتنت مولائی دپ ءِ شہجو، چاکری ہاریں گورما چرتاں۔ یک گورے میش ءُ مادگ اتکاں، یک گورے میش ءُ مادگ اتکن، یک گورے جت گوں برہنگیں ڈاچی۔ دگہ گورے میر گوں نگرہیں سنجاں، دگہ گورے ہور گوں زرگری سہتاں، کاہمیں دہکان ءُ مرد مزن وانیں، کائیگر ءُ جتکش گون اتاں گرانیں، کیلگ ءُ میتاپش بہائینتاں، جمپ سریں جوانش گڑائینتاں، ماشش گوں پرماشاں ہوارینتاں، نوکراں ترندیں بور زاہینتاں، جو پرا لیٹواں چرائینتاں۔ سبزیں تل ءُ سنجیں تازی، شاجوانی کرد ءُ پراپی، آریں گورم ءُ میش ءُ مادگانی چرگ، تازیانی نگرہیں سنج، زرگری سہت، کیلگ ءُ میتاپ ءُ جمپ سریں جوان، ایش ءُ اے رنگیں دگہ بازیں قدرت ءِ ندارگ بلوچی کلاسیکی شاعری ءِ روچ ءُ روزینی بنگپ بوتگ انت۔ کلاسیکی بلوچی شاعرانی جنگ ءُ مہری ہردک بنگپانی زبان چو زہم ءَ تیزتر ءُ کاریگتر بوتگ۔ آیاں مدام جنگ ءَ مہر ءُ مہر ءَ را جنگ ءِ رنگ ءَ زانتگ۔ بلوچی کلاسیکی شاعرانی ہمے رنگیں روایتانی سرا واجہ واحد بزدار یک جاہے چوش گوشیت، رندی باریگ ءَ مزاحمتی ءُ مہری شاعری ءِ زہم دو نیمگی شلتگ۔ اگاں یک نیمگے جنگ ءُ جڑ ءُ کشت ءُ خونانی لچہ ءُ جنگی شعر اشکنگ بنت، داں دومی نیمگ ءَ حسن ءُ عشق ءِ واقعات ءُ قصہانی ذکر ہم دست کپنت۔ مزاحمتی شاعری ءِ وڑا مہری شاعری ءِ تہا ہم انتہا پسندی گندگ ءَ کئیت۔ مہر دوستی ءِ گپ ءُ حال ہم ربیدگی جوش ءُ جوزگ، عاشقانہ بے باکی، مہم جوئی ءُ نازرکی ءِ گڈسری تب ءُ میلاں گوں جنگ بوتگ۔ باز براں انچو مارگ بیت کہ اے مہرے نہ انت، بلکیں ماں جنگی ءِ پڑا جنگی جوہر پیش دارگ بوگ ءَ انت۔ ہمے رنگ ءَ واجہ غلام فاروق بلوچ بلوچی کلاسیکل شاعری ءِ بنگپانی بابت ءَ وتی ہیال ءُ لیکہاں اے رنگ ءَ درشان کنت کہ قدیم بلوچی شاعری ءِ تہا زانت ءُ لیکہ ءِ برز ءُ بلندی، نفسیاتی ءُ اندری جوزہانی زانت ءُ پجار، لبز ءُ ہیال ءُ بتلانی بے مٹیں گچینکاری ءَ چہ درستاں زیات آ دور ءِ قدر ءُ ربیدگانی شونداری ءُ بلوچ راج ءِ بے مٹیں راجی ذمہ واریانی درانگازی انچیں چیز انت کہ ایدگہ ہمدروریں زبانانی تہا چہ مشکل گندگ ءَ بیاں۔ اے لبزانی نازرکی ءُ ڈولداری ءُ زبان ءِ پلگاری، اندری جوزہانی پدرائی ءُ منظر کشی ءَ پہ ہیالانی شاہگانی ءَ اے دور ءِ شاعری الم بلوچی شاعری ءِ بنگیج ءُ بنز انت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ بازیں بنگپانی وڑا آئی ءِ تہا تب زانتی، بتلانی بے دروریں گچین کاری و ہما دور ءِ دود و ربیدگانی کارمرزگ اے گپ ءَ پدر کن انت کہ بلوچی کلاسیکل شاعری وتی بنگپ و سرحالانی حساب ءَ ہم دگنیا ءِ ایندگہ مزنیں لبزانکانی ہمدروری ءَ جوانیں وڑے ءَ گوں کنت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ بنگپانی توسیپ ءَ ڈاکٹر میمن عبدالمجید سندھی وتی کتاب لسانیات پاکستان ءِ تہا اے رنگ ءَ کنت۔ بلوچی شاعری ءِ تہا وت منی، کس ملیکی و جنگجوئی ءِ درس رسیت۔ بلوچ شاعر تمنی زندمان ءِ جتائیں اخلاقی و دودمانی جیڑہاں بیان کن انت و جنگانی سبب و علتانی سرا ہم گپ کن انت۔ اشانی تہا زہمانی زیمر ہم ہوار انت و ناسوبی و دلپروشی، بہار و تاکریچ ہم۔ بزاں اے شاعری زند ءِ ہر شر و ہرابیں پلو ءِ عکس بندی ءَ کنت۔ اے دور ءِ شاعری ءِ بنگپانی باروا اگاں چوش بگوشئے کہ اے دور ءِ شاعراں زند و چاگرد ءِ توامیں سرحالاناں وتی شعرانی دامن ءَ جاگہ داتگ و زندگی ءِ یک تچک و راستیں بتے پہ آؤکیں پدریچانی دیما ایر کتگ، گڑا اے گپ ہچ رنگ ءَ رد کنگ نہ بیت۔ History maker Balochi.